أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا كل شيء خلقناه بقدر وما أمرنا إلا واحدة كلمح بالبصر. बड़ी बात सुभान अल्लाह। ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر. माशाअल्लाह माशाअल्लाह। وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستقر. अल्लाहु अकबर सुभान अल्लाह। إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. अल्लाह في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. क्या बात है कारी साहब जियो सुभान अल्लाह। हजारों बरस जियो सुभान अल्लाह माशाअल्लाह। अल्लाहु अकबर। في مقعد صدق عند مليك مقتدر. في مقعد صدق عند مليك مقتدر. जियो सुभान بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق سبحان الله. فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان سبحان الله. فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان क्या बात. सुभान अल्लाह. اللهم زد فزد. بينهما برزخ
فبأي آلاء ربكما تكذبان الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم ما شاء الله الله أكبر والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها क्या बात है कारी साहब माशाअल्लाह अल्लाहुम्मा जिद फजिद माशाअल्लाह माशाअल्लाह क्या बात है अल्लाह अकबर सुभान अल्लाह قد أفلح من زكاها बड़ी बात وقد خاب من دساها सुभान अल्लाह وقد خاب من دساها كذبت ثمود بطغواها بعد أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह बड़ी बात فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها ولا يخاف عقباها क्या बात الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم
اللهم زد فزد. क्या बात है कारी साहब. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. बड़ी बात. وأما بنعمة ربك فحدث. وأما بنعمة ربك فحدث. سبحان الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا بحمد ربك واستغفره إنه كان توابا. سبحان الله. سبحان الله. क्या बात है कारी साहब. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم.